چھوٹا دیکھ 4 سال دی معصوم بچی سکینہ ہاتھ بدھی کھڑی ہے ابھی گھوڑا میرے اکبر کو جا گئی واپس نہیں آیا میرے اصغر کو جا گئی کوئی واپس نہیں آیا میرے غازی عباس کو جا گئی کوئی واپس نہیں آیا میرے امت محمد کو جا گئی کوئی واپس نہیں بلے میرا بیرا علی اکبر پاک سفرہ دنال وعدہ کر کے آیا میری بھیڑ ستوی کو اوسا تے کو کھنوے سا اپنی شادی کرے سا شادی دوتے تے کو خوشی دے اندر شامل کرے سا میرا بیرا وعدہ کر کے آیا میرے بیرا نے وعدہ پورا نہیں فرمایا میرے بیرا تو گھن کے گیا کوئی واپس نہیں آیا منت لا ہاتھ بدھی کھڑیاں میرے پاپے گناہ کھن کے بھائی میرے پاپے گناہ چاہ کے بھائی پاپے بغیر میں مر بیسا میں کی میں گزرے سا اج انہاں لوگاں کنو بن کے پوچھو جرے پردیس دے اندر ویندے پن جرے ویلے روانہ تھی من پندل معصومہ بچی دامن جب پکڑے دیا کہ بابا کہنے تسا ویندے پھر واپس بلسو یقینا میرا مٹھا بابا توڑے وہی تے سن دیا توڑے سینے دوتے سن دیا تو سب واپس بلسو یقینا جوان دا چکر پھٹر دیا ویندے کیا منظر ہو سے چرے بلے سکینہ پاک بابے دی بارگاہ دے اندر عرض کی ناؤ سے بابا منت لئی ویو مہربانی فرمائی ویو گل نال لئی ویو میرے پیر حسین گھوڑے پتر تشریف گئے سکینہ کوئی چاہ کے سینے نال لینے فرمایا بھی سکینہ نارو بابا منت لئی بنو ایک مہربانی فرمائی بنو اتنا نسی بنو یتیم کے قوادر میرے پیر حسین کا جگر جانا غم کنو پھٹر پہ گئے آپ غم دے اندر آگئے اکیلی جو نیر وحی کرن فرمائے میری دھی آج بڑے بڑے سوال کرے دی پئی توجہ ہے یار ایتے کو کیسی کہر بابا خیمے دے اندر پاک بیبیاں بیٹھیں آدھیا بیٹھیں سکینہ چند منٹے بعد تو یتیم تھی ویسے سکینہ تو یقین تھی ویسے اج ہونا لوگوں کنو بن کے پوچھو جن دے نوجوان پتر مر گیا نوجوان پتر رب کو پیارے تھی گیا یا بابا رب کو پیارا تھی گیا نوجوان کی شادی جو تھی ہے ہر پیادی دا بندہ نظر پہ آدھے رشتہ دار بھی نظر پہ آدھے چاچے بھی نظر پہ آدھے مامے بھی نظر پہ آدھے ایک ابا نظر نہیں آیا اماں نظر نہیں آئی جوان بک بک نیر دے پیا بہن دے آدھے ابا آج تو ہویا میری شادی دے خوشیاں منانے ہاں اماں آج تو ہویا میں کمی دھیان لانے ہاں خوشیاں منانے ہاں تلے قدم ماں دے جنت ہے سادے آقا دا فرمانے نہ اچھا بول نہ چھڑکا دے قرآن دے وچ بیان مائے دا گھر وچ برکت ہے وہ بن ماں دے گھر ویرانے جتے اکرم ماں پیو راضی ہے اتے راضی رب رحمان آٹھ رپیہ ہوئے تنو آیات بلند کر دے کچھ سبحان اللہ یا اللہ اور جو سبحان اللہ اچھا کے آمن والے سال میرے پیر حسین دے روزے بھی زیارت نصیب فرما میرے پیر حسین کربلا دی پاک زمین تے جرے بلے پہنچ یزید